السلام علیکم۔ اڄ ݙینہہ دے 12 وڄے، پہلا مہینہ 2026، اپریل دا مہینہ ہے۔ ݙینہہ دے 12 وڄے میں ایویں لنگھدا ہم رستے کول تے اے پاݨی آلی ٹینکی تلے ڳئی پئی ہئی۔ ݙس ملی ہے کہ ایکوں ڈبے آلے دھکا ݙتے، ٹکر ماریس تے اے ٹینکی ڈھہہ ڳئی ہے۔ اے چھوٹا ٻچہ ایندے اتے ٻیٹھا ودا ہے، ݙیکھو اللہ تعالیٰ ایکوں بچا گھدے۔ اور پاݨی دے مسائل کافی عرصے کول ساݙے ہن، اپݨا خیال آپ کیتا کرو اور اللہ تعالیٰ ایکوں بچا گھدے۔ ݙیکھو روڈ تے موٹر سائیکل آلا ہک آندا پیا ہوندے، او روڈ کول تلے جو ہے نی لہندا۔ اے پاݨی آلی ٹینکی ساری، اوندا پاݨی وی ضائع تھی ڳئے تے اللہ تعالیٰ بچا گھدے، شکر ہے۔ او ڈبے آلا وی نکل ڳئے تے اللہ تعالیٰ جانی نقصان کول امان ݙیوے، اللہ تعالیٰ بچا گھدے۔ سارے دوستاں کوں اپیل ہے کہ اپݨا خیال آپ کیتا کرو۔ اے کلاچی آلا ہے، ڈی I Khan دے نال، ڈیرہ اسماعیل خان دے نال، یونیورسٹی دے نال۔ اے کلاچی آلے دی ویڈیو ہے، تساں ݙیہدے پئے وے۔ اڄ ݙینہہ دے 12 وڄے میں اتھاں پہنچاں تاں اے ٹینکی جو ہے تلے ڳئی پئی ہئی۔ اچھا، ڈبہ جیڑھا ہے اے لوکل ہے، کم از کم تساں ہک نمبر دی سنڄاݨ کیتی کرو، جیڑھا تہاݙے نال زیادتی کر ونڄے یا ٹکر مار ونڄے۔